فقرة إذا جمرخة نايمين يزي سكن قراني نايمين من كياجن نايمين كحلين يزي ندعي فري نايمين مخاندا أنا تايفلت أيتوال كاو عادو مدي خوايس حزاز كالمز أنا هم غيرخة إذا جمرخة أنا جزا كوفس للولخو سلام ناي channel تخاتل تخامين ناكم دحنادهم أنا سلام أملاخ المسكن ببناكمو سلامكم بتحترف يا لي أمبار خصم channel حدث سرهنهم لايك سبسكرايب بمقهار بيتسوهنو بيتسيدا معهم برمود لايكن هنا زريتهم أو كومنت مومات مبرتاعكم أي فلين بيتحسب سلا تقوروا لي مبرتاع كابل بيغني لي تينكيو نالكو ايو بيتحسب لو ما عندي عليك سنالي اللحظة مزي أنوخو مالتي لو ما عندنا حدش ميكنا برانكيو مالتينا ياو عليك كي تقدموا مالتي لو مشات بيتسو كي تقدم قدماتو مالتي لنا بزقات عمي بيتسو بزقات عمي تأكلكم دلي حدا نجرسي بيتسو بمجمرة أمنت للغو نجرنا أنا بنجراتنا اللي يقول هو نجرت خوينو قن سو عيني سرقنا وعي بالجنو أنا اللي يقول هو نجرت خوينو قوت الجور يبكي نادر قلنا تقوري دما اسحاق يلو لأننا أليكس دما راح خوينو مالتي لما عندنا يو يمثل يوون مكنياتهم عقد حدا سو جلس لتسعن خبديو همزة عينت نجر عمت أنجلك وردك خناك خلا جلك أبزح تطريقنا أتنجر نعوز زور مكنياتو العلمان ما نمتج أنا نقول أليكس أنت نسل الخاني بيتسب بقى أنه لهم بزح جقجق كقدم كامل جقجق كقدم اللي هو تحمل حق ساقله يتناقروا نور بيتسبنا كقدم لا خفل نجر هم دي قبر قالوا لك على آتي نور بيتسبنا تملختنا لما أنت هم زعينت نجر تجمرت له بتعمي تجنقوا مالتي بيتسب قالوا لكم لا علي تجنقلوا لنا أنا أقول مخند أخو أنا أقول تجنق بيتسبنا حد نجراتك نجرت كقالك ترحقوا لها هندوتكم أكاتلو بطعم خبديو مالتي كان نجارات ترحق نجار سلتشي كادبر كبك كل سكك قد فوق حد جوخا كان نجارات كحما نجارات ترحق خلها حما نجار دمك سعوكا كله بطعم خبيد مالتي هم زعينت نجار لنا بيت سحزنا ينخد قالت له الناس أروي زخي كأنها لكم سلتشي ولا أبزح نجار ويبزح جقجق جلس للحلو في مثلنا بقى سلتشو يقولوا بيتسام مالتي سلتشو بتعمل سلتشو إنه لو ما أنتي زقت عمي أنا ون بتعمي حزنك كأمنا إذا تسعى لازتها لمنم تسمعون تدام تسوون فقادين يا إخوانتي نورالي لنا السدما بتعمي لسوا مكنياتهم بونت كان دعي أبعلي لله أبعلي هم بعلي الحسة ونجر خنو مسرخ خوس بتعمل تبني مالتي ممكنياتو حدا نجر لخونا بترجع من نجر تجورو ويتجاجا قلما كأسك كأز نجر زيت رفن قلا خل رقفة بخال حدا خيو جزي كأت بخال زريات اموزو ناجق تاتي اللي خالي اللي بتعمل دبركة مالك سلتشوي لك أنا لو ما أنت قالك سك ناجق كياتي ملوس المسعى يتسأل بطعمي تجانو كاف تجازو لأنه أخوك أنا مالتي بأربي زخزنا بيتسب قليت أربي زخ أنا ما نميز عنكن دخلت عبيت نشتي أنسان ونا من قد رخيا نسان بتشاين عن خدا ما نميز عنكن قالوا كأمنا تمكر من متعاملوا وانت سمعوا تدام تون فقادين ياخذ أين ورتي ليل مالتينا أنا جزا كوفس للولخو أنا جزا سلولسي نسخة هام لبخامز عينت نجر تجبر جزيرة خاوك أتمشي كجلتات مسولت رأي زخ فقري أنا هم زعينت تسوي يكون خيكاو دما منم عينت نجر نعخ كيخف قال أتي أول منم نجر ون كخف أكون كانوا عكون يدلي بيزخ بمالتي لمنا نورو مالتي بيتسا إنجلس أون ياو
ደረቅ ያ ብጣዕሚ ማለት እዩ። በነገራችን ላይ ድርቅ ብላ ትናገር ተላ ምንም ነገር ኣየፍልጠላይ ፕራንክ እዩ ገለ ድዩስ ምንም ነገር ኣየንቅሐለይ ብጣዕሚ ጎበዝ ተዋናይቲ እያ እና በቃ ኣነ ከምዚ ስለልኾንኩ ድኻስ ከምዚ ትጫማለቕ ኣለኻ ከምዚ ዓይነት ነገር መንዳ ካብ ጓል ኣንስተይቲ ውጭስ መንዳ ዝብ ዘየቕምጦ ገለ ኢላ ትከራኸሮ ነብራ እንድዒ እስኪ ንዓዲ ክጥይቐን ንማዘር ንቆልዑ ክጥይቐን ማዘር እውን ከምዚ ዓይነት ነገር ኣይትሕዚ እስኪ ንቆልዑ ክጥይቐን ገለ ክላ ከሎስ ዋይ ቆልዑ ደሞ ከምዚ ዓይነት ነገር ይሕዛየን ከምዚ ዓይነት እሞ ንባዕሉ ክትኾነ ክላ ከሎ ዋይ ንባዕሊ ከምዚ ዓይነት ነገር ለይጥቀም ርኢኻኒ ትፈልጥ ቀይሕ ገብር ከምዚ ዓይነት ነገር ካይል መፅእ ኣነ ከምዚ ዓይነት ነገር ይጥቀም ይብላ ትከራኸሮ ነብራ ማለት እዩ ቤተሰብና ሓደ ግዜ እውን ብጣዕሚ በቃ ትናገሮ ገለ ይጠፍአካ እዩ ቤተሰብ ነገር በቃ ደፍኡ ክመፀካ ተሎ በእውነት ለይገበርካዮ ነገር ክኸውን እንተሎ እውን በቃ ብጣዕሚ ውዝግብግብ ይብለካ በቃ ትናገር ገለ ኩሉ ነገሩ ቃላት ኩሉ ይጠፍአካ ነው እዩና እሱ እውን ብጣዕሚ ቃላቱ ድንግርግር ካብ ልብልዎ ቃላት ይጠፍእዎ ነብሩ ማለት እዩ። ኢዳ ተሰዓመ ገንበራ ተሰዓመ ቤዛኺ ናብ ነገረይቲ እተይ ናብ ጭቕጭቐይቲ እተይ ገለ ብሉ ክልምና ነብሩና እሳ እውን ድርቕ ብልበለ መልሓሳ ኖ እዝማ ብስሩ ዝኾነ ነገር ነው እዚ ካየምፅኻዮ ፀወየኒ ሓቂ ትናገረኒ ሓቂ ተዘይትናገርካኒ በቃ ንክድናወደኻ ናብ ቤተሰብካ ትብሎ ነብራ ማለት እዩና ያው እሱ እውን ኣረ ናብ ቤተሰብ ዝሕዝካ ክኸየድ ናብ ቤተሰብ ኧረ ቤዛ ሰብ ይስምዖ ቤተሰብ ይስምዕዎ ይብላ ነብሩና ሓደ ነገራት እውን ዝኾነ ይኹን ነገር ችግር ክፍጠር ተሎ ነገራት ኣብ ባዕልካ ትፈትሖም ከለካ ይፅቡቕ ማለት እዩ ናብ ቤተሰብ ወይ ገለ ናብ ባሓዛ ገለ ተተሓውስዎ ፅቡቕ ኣይመፅእ ብሓቂ ኮዳስ ናትጋደደ ይኸድ ሃማነ ተኾይኑ ማለት እዩ ቤተሰብና ሰላም ትፈጥር ተኾይንካ ባዕልካ ትረዳዳእ ተለኻ ኩሉ ነገሩ ማንም ካልኣይ ይኹን ሳልሳይ ኣብ መንጎኻ ተኣትኸይ በቃ ከቢድ ነገር ይኹን ቀሊል ባዕልካ ብምርዳእ እውነት ምክንያቱ ነዊሕ ኣይትጓዓዝ ባዕልካ ተኾይኑ እዚ ነገራት ኣይበኣስ ይገድድ ብሓጭሩ ባዕልካ ትፈትሖ ትኽእል ክልተኻ ትፈትሖ ትኽእል ኢኻ ካልእ ሰብ ሰልሳይ ወይ ካልኣይ ሰብ ተእትኻ ግን ብጣዕሚ ከቢድ እዩ ምክንያቱ ነገራት ላተኻበደ ይኸድ ላረዘነ ላተጋደደ እንትርፎ ክኸድ ቶሎ ነገራት ክፃበብ ኣይኽእል እዩ ማለት እዩና ያው ኣሌክስ እውን ናብኣታቶም ክኸድ ኣይደለየ ማለት እዩ ኧረ ቤዛኺ ናብ ቤተሰብ ይትበልዋ ቤተሰብ ኧረ ከምዚ ዓይነት ነገር ፅቡቕ ኣይኮነ እዩ ናብኣታቶም ገለ ይብሉ ክጭነቑ ነበሩ እና ኣሌክስ ብዘጋጣሚ ምስኪና ይሽካብ ድሓር ያው ፕራንክ እዩ ምናምን ትብለላ እውን ኧረ የዛኺ ክሊ ምናምን ንብልዮ ሰውነቱ ኣይኣመነ ይነብሩ ጨናንቑ ይነብሩና በመጨረሻ ግን ጻርፍዋ ገለ እንግዲህ ጥኑስ ኮይንካ ለለታይ ግን ሓቂ ግን ጥንስስ ከምዚ ድዩ ንእሽተን ሕንቃቐት ሓወሰ ጥንስ ለይመስለኒ ማለት ንምንታይ ጻረፈን ንምንታይ ከምዚ ትብለኒ ከም ድሌተይ እዩ ትናገረ ማለት እዩና ከም ድሌተይ ልበሃል ነገር ለለ ገዛ መፍረስ እዩ ብሓቂ መበላሸ እዩ ከም ድሌተይ ክኾን ትላሊሊ ማለት እዩ ከም ድሌትካ ሓደ ግዜ ለለ ነገራት ለየባላሹ ላፈለጥና ፅቡቕ እንድዩ ያው እቲ ሕንቃቐ ፅቡቕ ኢሉ ግን መስመር ዝሓለፈ ሕንቃቐ እውን ከቢድ እዩ ማለት እየ በኣነ ማለት እዩ ቤተሰብና ካብ ሕንቃቐ ዝለዓለ ብዙሕ ነገራት ተበላሽ ንለኽልጁ ዋ ግደት እዩ ማለት እዩ ካብ ገድም ከምዚ ዓይነት ነገር ተለይ ትገብሩ እስካብ ትትንፈስ ኣነ ከምዚ በቃ ጭቕጭቕ ሓወሰ ነገር ተለየምፁ ፅቡቕ እዩ ሃልቲ እስካብ ትገላገል ማለት እዩ ቤተሰብ እና ናይ ሎማዓንቲ ቪድዮ ዘይ ልመስል ነብሩ ቤተሰብ እስኪ ቤተሰብ ብቕንዕና ቤተሰብ ለይኾንኩም ሰብስክራይብ ገበሩለይ ላይክ ማለት እዩ ቤተሰብ ድማ ላይክ ገበሩ ቤዛኹም ማለት እዩ ምክንያቱም ምንም ቻናለይ ምንም ነገር የውሉ ይወድቕ እንሆ ሰዓታቱ ቢው ገለ ተሰዓት ክደፍዎ በሩ ከየልዕለ ይተርፊ ማለት እዩ ምክንያቱም ብሓይሊ ስለለልዕሎ ሰዓተይ በር ከየልዕለኒ ፍርሕቻ እንሄኒ ማለት እዩ ቤተሰብ ምክንያቱም ሰዓት እንድሕትልዕሉ በር ምልዓሉ ስለለይተርፎና ንኣተይ እውን ብጣዕሚ ለውረዶ ካፍቲ ሕጊ ትብል ፈቕዶ ልታሕቲ ስለለውረዶ በር ምልዓሉ ይተርፎይና ላይክ ነገበርኩም ላይክ ብጣዕሚ ቬራል ንክወፅእ ስለልሕግዝ ላይክ ገበሩለይ ማለት እዩ ተኽእልኩም ሸር
እና ቤተሰብ እውን ረኣይ ኮሜንትኩም ረኣይ ሃናፂ ኮሜንት ምማድ በረታዕኹም ይፈለየኒ እና ብድጋሚ ሰሰናዩ ፀፅቡቑ ጠጥዑሙ መመቻእና በለ ንዓኹም ናበልኩ ብዚ ክሳናበተኩም ቤተሰበይ ባይ ባይ